nous sommes les étudiants de technique managériale et entrepreneuriale de l'OFPTT. Et dans le cadre de notre projet, les entrepreneurs inspirants, nous allons vous présenter des interviews avec 3 jeunes entrepreneurs de l'Arrache qui ont réussi dans leur carrière. Notre premier exemple est M. Othmane Beiwa, entrepreneur dans le secteur d'agriculture. C'est un jeune qui a commencé leur projet en implantation des fruits et des légumes à la région de Rhamna à l'Arrache. Le deuxième est Monsieur Jamal Sbahi, gérant de la société Silicom le créateur du journal électronique l'Arrache 24. Et le dernier exemple est l'entrepreneur Mohamed Reda Hawet, le propriétaire de la société Reda Media et le talent spécialisé dans le domaine de l'audiovisuel. Bonsoir, je m'appelle Othmane Beiwa, je suis un enfant de la région. Mon métier, l'agriculture, certes, c'est pas le mien, mais je me suis lancé là-dedans. Comme je vous ai dit, c'est un défi, c'est un challenge que je souhaite y continuer. L'entreprise et le projet en soi, il est venu, c'est pas un hasard, c'est tout un cheminement qui a été tracé. Aujourd'hui, on essaye d'aboutir, on s'est lancé là-dedans. Il y a tout un process de préparation, un process d'aménagement, que ce soit humain, que ce soit matériel. Ça demande un petit peu d'investissement et c'est pas ça qui va nous décourager pour y arriver. Après ma formation en hydrogéologie, la logistique, un petit peu de la technique et la mécanique, on s'est décidé de le faire. À savoir qu'un jour, je me promenais en Europe et j'ai vu qu'il y avait des tomates du Maroc qui se baladaient dans les rayons du supermarché. Je me suis dit, c'est un boost, je vais le faire. Et je l'ai commencé. Et je suis très content du travail que je fais. Aujourd'hui, l'entreprise est une petite entreprise familiale. On le fait bien, en famille. On a besoin d'aide, on a besoin de soutien et on le fait naturellement. Et cette saison, on s'est lancé dans l'agriculture, la plantation des pastèques. كيفاش احتاجتكم فكرة أنكم تأسسوا هذه الجريدة وممكن تعرفنا بها وتعرفنا بالمراحل اللي دزتوا منها باش تأسسوها؟ السلام عليكم. الجريدة العرايش 24 جريدة متخصصة في نقل الأخبار ديال إقليم العرايش، تأسست سنة 2012 شهر 3 2012. الجريدة بدات مور الحراك ديال الربيع العربي، كان عندها هدف ديال أنها تملأ الفراغ الإعلامي اللي كاين في ديك المرحلة اللي كانت كأول جريدة إلكترونية في العرايش. كانت مهتمة بالشأن المحلي، كانت مهتمة أنها تعطي وجهة نظر ديال الشارع اللي كانت غايبة. ما كانش عندها هدف ربحي، ما كانش عندها توجه تجاري. جريدة العرايش 24 جات كتطور لواحد الحراك، كان عندها واحد المجموعة من الشباب ديال العرايش دوزوا واحد الحراك من بعد الحراك ديال 20 فبراير، موراها طلعوا داروا حراك إعلامي اللي كان بداية ديال تغيير المشهد الإعلامي في مدينة العرايش، وقدرنا والحمد لله أننا ندوزو. من بعد ما كانت الريادة الجرائد ديال مدينة القصر الكبير مور العرايش 24 تحولت الريادة الإعلامية في الإقليم إلى الجرائد الإلكترونية الموجودة في العرايش اللي بداتها العرايش 24. يمكن لك تقول لنا كيفاش شنو هي الفكرة اللي طاحت عليك وكيفاش
كيفاش وصلتي للمستوى اللي دابا انتينا عليه؟ جات الفكره الشركه ملي كنت قبل بارتيكولي يعني كفرد كنخدم ويعني ما عنديش كيفاش نحرر لي فاكتور وحتى خدامي ملي كنخدم يعني ملي كنخدم كيكون واحد كيكون صعيب لي ندير ان كونطرا مع شركات اخرين وصعيب لي انني نعطي قيمه للبرودوي ديالي. جات الفكره انني ندير شركه باش نحاول نرفع المستوى ديال البرودوي ديالي ونحاول نحط انا يعني ملفات في مارشيات ونحاول انني نخدم وباللي انا ضروري تكون شركه باش تكون قانوني ويكون مقنن وحتى الكليان كيثيق فيك وكيعرف عندك مقر في واحد المكان معين. حتى مساله الثقه هي مساله مهمه خلاتني من العوامل اللي خلاتني ندير شركه. Beaucoup de travail. Je vais pas dire qu'il y a un problème, mais c'est tout à fait une problématique qu'il faut prendre au sérieux. La terre, c'est nos origines et c'est ça qui va certainement nous sauver la mise. Ça se base sur une irrigation, une plantation, des soins, une médication, surveillance et un investissement personnel, familial et matériel. Comment avez-vous construire l'image de votre entreprise ou votre projet? Alors, il faut mettre sa personne dedans. Il faut sortir ses tripes, il faut les mettre là-dedans. C'est qu'il faut le vivre avec ses sentiments, son physique, son matériel, pour pouvoir aboutir et y arriver. Il faut poser l'objectif devant soi et se dire voilà, je veux arriver là. Et comme on dit, celui qui veut, il peut. ممكن تقولوا لنا شنو الصعوبات اللي واجهتوها وكيفاش حتى واجهتوا هذه الصعوبات؟ كيف حال باقي الجرائد اللي هما بداو في الاول كانوا كيصيبوا في البدايه مشاكل تقنيه. كانت عندنا مشاكل ديال الاستضافه، مشاكل الضعف ديال القدرات ديال المستضيف. في واحد البدايات كتكون بدايات بسيطه. كان عندنا واحد شركة الاستضافة اللي هي كانت في البداية بسيطة، موراها ملأنا الفراغ وملأنا المشهد الإعلامي والناس كانوا متعطشين الوسائل الإعلامية في مدينة العرائش. طلعوا لنا المشاهدات بواحد الطريقة قياسية، طلعوا لنا مشاهدات كنا كنصيبوا ديك مشاكل ديال التوقف ديال الجريدة الإلكترونية من حين لآخر. قدرنا نحلوا هذا المشكل من بعد ما بدلنا المستضيف، قدرنا ندوزو المستضيف أقوى ومستضيف أكبر. طلعت الجريدة العرائش 24 تحولت. في البداية كانت كجريدة تقدم الأخبار بطريقة غير احترافية بالشكل المطلوب. قدرنا ننقصوا ديك العائق ديال الاحترافية، وصلنا أننا عندنا طاقم اللي هو احترافي كيقدر يدير الصياغة ديال الخبر بطريقة احترافية، كيقدر يوصل الخبر بطريقة احترافية، كيقدر يروج الخبر بطريقة احترافية. قدرنا نقدموا منتوج إعلامي اللي هو الحمد لله يشهد الجميع بأنه منتوج إعلامي اللي هو جيد ذو جودة يحترم القواعد المهنية للصحافة. جريدة العرائش 24 بين المشاكل اللي كانت كتصيب مشاكل في الوصول للمعلومة. انتم كما كتعرفوا ولا في العرائش ولا خارج مدينة العرائش الوصول للمعلومة هو صعب. الإدارات العمومية ما كتفتح لكش الباب. بقى كاينه واحد الثقافة الانغلاق في المحيط ديال الإدارات الرسمية. بشوية دابا في ظرف ديال هاد 4 سنين اللي دازت بقينا كنصيبوا الأمور كتبدل، ولاو الناس تعودوا على وجود تغطية إعلامية، تعودوا على أن ما كاينش يخوف من ديك التغطية الإعلامية كما كانت. دابا ولينا كنقدروا نوصلوا الأخبار، تخطينا المشاكل التقنية، تخطينا المشاكل المهنية. دابا كاين حتى المشاكل القانونية اللي كنا كنطيحوا فيها الحمد لله بدينا كنتفاداو حتى ديك المشاكل القانونيه. كان جزء كنتحملوه حنا، جزء كتحملوا الطرف الاخر اللي هو الاطراف اللي كتجي في الاخبار اللي عندنا. حاليا كاين تقدم ديال العرائش 24 على جميع النواحي. الصيت ديال العرائش 24 وصل، الصوت ديالها هو صوت مسموع، والعرائش 24 ولات قدوه في الجهه، ولات حتى الجرائد الجهويه اللي هي في مدن اكبر من مدينه العرائش بكثير تعترف بالاسم ديال العرائش 24 وكتعرف العرائش 24 وتناقشها وكتجلس معها في الندوات وكتعتبر العرائش 24 هو اسم موجود في الساحه الاعلاميه في الجهه ككل. كنسيب لي اي كليان خصو يعمل ماده اولا ان بروجي كيدخل في المجال ديال السمع البصري، سواء كان فيلم كان وثائقي او دوكيومونتير
سواء كان اشهار فيديو او فيديو بيبليسيتير، يعني اي مجال واي يعني اي ماده اي فن دخل في مجال السمع البصري، يعني كنسيب لي هاد الناس هادو اللي خاصهم هاد النوع ديال السيرفيس. Donc elle est satisfaisante. Donc on n'est pas des maraîchers, on n'est pas des vendeurs, on est des agriculteurs. Donc on prépare le terrain, on l'aménage, on plante, on soigne. C'est ça notre aboutissement. Une fois que le fruit, le légume est prêt, donc l'acheteur il vient le chercher ici, soit pour la commercialisation locale, soit pour l'exportation. La construire, c'est tout un travail, c'est un travail social, c'est notre soin, c'est notre énergie qu'on met là-dedans. C'est qu'il faut être honnête et ça paye à la fin. كان مشكل المقر، فهمتي، كان مشكل ديال المقر الشركه. انا درت اطار قانوني ديال مقر الشركه. في الاول هو سميتو هو البيت اللي كنسكن فيه. من بعد يعني كاينه مقر حاليا ديال يعني كتاريسو. وبالنسبة للفينونسمون واش ما جبرتي شي صعوبة؟ كاينه ذاتي، كاينه تمويل ذاتي، وكاينه تمويل ذاتي يعني وشويه تمويل يعني من خلال دي بروجي ما كيكلفوش بزاف. بالنسبه لي راس مال ديالي ماشي هو فلوس، ولا هو معدات، هو ماتريال، هو راس مال، يعني عباره عن معدات. حاولت انني في الاول نكسريها، موراها بديت ندخل فلوس شويه دي بروجي، حاولت نشريها. Et il n'y a pas rien pour rien, il y a du risque partout. Pour nous, il y en a beaucoup, hein, si on veut en parler. Donc ça peut être un risque météo, climat. Il suffit d'avoir du gel et puis c'est un gros problème. Il suffit d'avoir de la grêle et c'est un gros problème. Il y a aussi des risques que l'agriculture en saison, ça paye pas et puis c'est une catastrophe. Alors on prend le positif et le négatif et puis on y va. Et je pense que ça va aller. Alors, qu'aimez-vous dans votre métier et votre vie d'entrepreneur? Ma vie d'entrepreneur, c'est quand je me lève le matin et je me dis voilà, c'est une bonne journée qui commence. Mon courage, elle est là. Alors, je me dis c'est parti ou à la barakatillah. Alors, avez-vous subi un échec en tant qu'entrepreneur? Dans ma vie personnelle, dans ma vie d'étudiant à l'époque, dans ma vie d'entrepreneur, oui. Et si on ne tombe pas, on ne saura jamais comment se relever. Donc il faut essayer l'échec une fois. Il faut goûter l'amertume de l'échec pour pouvoir savourer la réussite. L'échec, il est là, naturellement. Il existe toujours, même quand on est en haut, ou même quand on est au sommet. Il faut toujours faire attention et penser à la chute. انا نهضر مع الفئه اللي باغا تمشي للمجال الاعلامي، كنقول لهم بان النجاح ما كيبداش من الاول. ما يمكنش تكون ناجح في الاول. في البدايه خص غير تكون عندك عقليه احترافيه في التعامل مع المشروع. الا كانت عندك عقليه احترافيه في التعامل مع المشروع غتعرف بلي ان الخطوات الاولى هي خطوات فشل، هي خطوات كتولد الاحباط. بزاف ديال كتصيب عندك بزاف ديال المشاكل اللي تقدر تعطيك احباط، ولكن الا كانت عندك عقليه احترافيه كتعرف بلي ان الظروف ما كتبقاش كما هي، تقدر دابا تفشل وموراها تنجح، ومورا النجاح تولي تفشل مره اخرى. غير خصك تكون عندك عقليه احترافيه وتقرا السوق ودائما تطور ذاتك على حسب السوق اللي موجود. دابا حنا بالخصوص في هذا العالم الرقمي عندنا احصائيات مضبوطه، كنعرفوا المتلقي شنو خصو بالضبط. وشنو تقدر تنصح لي جون انتربرونور خصوصا ديال التي ام او؟ نصيحه بالضبط فاش مجال الشركات والتاسيس ديالها الفكره. شنو نقول لك، اهم حاجه هو التخطيط، وثاني حاجه واللي صعيبه هي انك تنقل المخطط ديالك لارض الواقع. طبعا ما يمكنش يكون المخطط اللي عملتي كامل 100%، ما غاديش يكون كامل. اذا شنو خصنا نعملوا؟ خصنا نحاولوا نشبروا المخطط ديالنا ونحاولوا ننفذوا على ارض الواقع باش نغلطوا وباش نتعلموا وباش نولي نرجعوا للمخطط ونعدلوا فيه، عاوتاني نرجعوا للتيران ونعالجوه. وهي ماشى يعني علاقه تقدر تدوم 4 مرات 5 مرات، تقدر تدوم حياتك كامله
في الاخر كيقوم ولا يعني كيتاسس البروجي ديالك في واحد الصوره نسبيا نقدروا نقولوا واقفه ومشرفه وتقدر تدخل لك واحد شويه فلوس. Le projet, alors il faut se dessiner l'image, il faut se dessiner le projet, il est là, il faut se dire, il faut s'armer de patience, de courage et de la bonne volonté.